إخوان السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، تحية طيبة للجميع وأهلا وسهلا بكم جميعا. موضوع اليوم الإخوان فيديو مهم فيما يخص قانون تسوية الأوضاع ديال الإخوة والأخوات المهاجرين المقيمين في فرنسا. مجموعة من الناس تيسولوا على هذا الموضوع منذ أسبوع تقريبا، تيطروج لهذا الحديث، هذا الموضوع هذا ديال تسوية الأوضاع. واش فرنسا غادي تصوب ولا واش الإخوة الحراقة الناس اللي قاعدين في فرنسا بدون وثائق او بدون اقامه قانونيه، واش عندهم الحق واش عندهم شي امل؟ هادشي اللي غادي نتكلموا عليه الاخوان، بالتالي غادي نشارك معكم بعض المقاطع اللي يمكن تاكد هذا الخبر هذا. لكن قبل ما نبداو تنجددوا لكم الدعوه الدعم ديال القناه عن طريق الضغط على زر ديال الاشتراك، زر ديال الاعجاب، وكذلك الضغط على الجرس للتوصل بالجديد، ولا تبخلوا علينا بالدعم الاخوان. اذا فيديو اليوم الاخوان غادي نطرقوا فيه هذا الموضوع اللي مجموعه من الناس ومجموعه من الصفحات طرقوا ليه، ديال هل فرنسا فعلا عندها النوايا باش تسوي الاوضاع ديال الناس المقيمين بطريقه غير شرعيه فوق التراب الفرنسي. هذا الاخوان خبر فعلا صحيح وخبر اكيد جاء على لسان ليس يعني سمير او بعض الاخوان، ولكن جاء على لسان وزير الداخليه الفرنسي دارمانان الى قلنا الكلام ديالو، وكذلك جاء في واحد الموقع اذاعي فرنسي اللي تكلم على هذا الموضوع هذا، وشار بانه مجموعه من الوزراء، ليس وزير او اثنين بل مجموعة من الوزراء في الحكومة الفرنسية، عندهم رغبة أبدوا الرغبة ديالهم لتطرق لهذا الموضوع ولإعطاء إمكانية لتسوية فتح قانون ديال تسوية الأوضاع ديال الناس المقيمين بطريقة غير شرعية، ولكن بشروط. غادي تكون عندهم شروط، إنه كيف تتعرفوا الإخوان اللي مقيمين في أوروبا، الطريقة التي تنهجها فرنسا في تسوية الأوضاع مختلفة لباقي الدول، مثلا ماشي بحال إيطاليا أو إسبانيا. هاد الناس مثلا ايطاليا تتفتح واحد القانون تيكون مثلا كل 3 سنوات او كل واحد فتره محدده، تتفتح قانون تيكون تسويه جماعيه، اي واحد عنده الامكانيه انه يقدم وينتظر يعني الرد على الطلب ديالو. بينما فرنسا عندها واحد المنهج اخر في هاد التسويه ديال الاوضاع ديال المهاجرين المقيمين، يعني الناس خص يكون عندك مثلا تتكون قاعد واحد الفتره ديال 5 سنين، تجيب واحد العدد ديال شواهد ديال الرواتب عندك لي فيش دو باي، تتكون تتبين هاد المسائل. ولكن هاد المره هادي طريقة غادي تكون مخالفه شيئا ما، غادي يقدروا يتبعوا فيها النظام الايطالي او النظام الاسباني، ولكن ماشي بنفس الطريقه بالضبط. هذا الكلام هذا الاخوان ديال وزير الداخليه دارمانان اللي تحدث يعني خلال واحد اللقاء صحفي، سولوا على الموضوع ديال الهجره وقانون، واش كاين شي قانون ديال تسويه المهاجرين الغير شرعيين، واش كاين شي اضافات، كاين شي جديد. وهو تكلم يعني ماشي قالها بصريح العباره، ولكن تكلم على هذا الموضوع وشار بالخصوص هو لواحد الفئه ديال النساء اللي تيشتغلوا في مجال النظافه. هاد ماشي جاء عن عبط هذا الكلام ديالو على هذه الفئه هذه بالضبط، لانه كنت تعرفوا دارمانا وزير الداخليه الفرنسي هو من اصول اجنبيه، الام ديالو جزائريه والاب ديالو من مالطا، والام ديالو بحكم العمل ديالها السابق مو كانت تشتغل كعامله نظافه، لذلك عنده درايه بهذا المجال وعنده درايه بالمشاكل اللي تتخبط فيهم هذا المجال. داكشي علاش تذكر هذا الموضوع هذا، كيف غادي تسمعوا من هذا المقطع الفيديو اللي غنشارك لكم. وكذلك كان واحد الاذاعه فرنسيه روجت لهذا الموضوع هذا، قالت بانه اتصال مع مجموعه من الوزراء الفرنسيين ابانوا على الرغبه ديالهم، كاين الانفتاح ديالهم على اتخاذ هذا القرار ديال تسويه الاوضاع بالنسبه لفئه كبيره من المهاجرين المقيمين بطريقه غير شرعيه، وبالخصوص الناس الذين يشتغلون، الناس اللي مندمجين، الناس اللي بينوا على يعني درجه كبيره من الاندماج داخل المجتمع الفرنسي، والناس اللي يعني جايين باش يحسنوا الاوضاع ديالهم بطرق شرعيه، الناس اللي جايه تخدم، الناس تتقلب على خدمه، الناس اللي تدير مثلا تدريب او تكوين فورماسيون، ولا هذه يعني الناس اللي كيف نقولوا ايجابيين، الناس اللي صالحين. هاد الناس هادو غادي يتم المكافاه ديالهم عن طريق هاد التسويه ديال الاوضاع ديالهم. باقي الطريقه او الاسلوب كيفاش باقي ما كاين والو، لانه تقريبا القانون ديال ليميغراسيون ديال الهجره غادي يخرج بدايه 2023 غادي حسب ما يروج، يعني تما غادي يقدر يبان الامر بوضوح. هذا كتاكيد فقط الاخوان على هذا الخبر هذا، غنخلي لكم المقطعين الفيديو تشوفوهم ديال وزير الداخل، تصريح وزير الداخليه الفرنسي، وكذلك التصريح ديال هذا الاذاعه، هذا البرنامج الاذاعي الفرنسي. دابا الاخوان نخليكم على هاد الفيديوين، نتمنى لكم امسيه طيبه وما تبخلوش عندنا بالدعم وبالتحفيز. Vous avez tout à fait raison de le dire, nous devons être à l'écoute de ceux qui travaillent et qui injustement, je pense que tous les Français le voient, voient parfois leur titre de séjour pas renouvelé, ou des gens qui les exploitent. Je pense à toutes ces femmes de ménage qui sont obligées d'accepter des horaires très difficiles en espérant une régularisation de la part de leur employeur et de l'État. Bon, c'est pas non plus une position humaine que doit adopter la France. On doit aider ceux qui travaillent.
on doit aider ceux qui bossent, et on doit être dur avec ceux qui commettent des actes de délinquance. Nous avons aussi des travailleurs en situation irrégulière, mais qui travaillent parfois depuis longtemps et dans des métiers en tension, le métier de la restauration, le métier parfois du bâtiment. Nous avons d'ores et déjà procédé à un certain nombre de régularisations. Je pense à l'application de la circulaire prise par Manuel Valls qui concerne 7000 admissions exceptionnelles au séjour. Mais ces régularisations nécessitent un engagement, un accompagnement de l'employeur. Nous voulons que ces travailleurs en situation irrégulière, mais dont nous avons tant besoin, puissent eux-mêmes solliciter leur régularisation. Il ne s'agit pas d'une régularisation massive, c'est du cas par cas, c'est de l'étude de dossier. Il faudra pouvoir prouver d'une ancienneté sur le territoire, de l'exercice d'un métier apparaissant sur la liste des métiers en tension, mais ça répondra à la fois aux besoins de l'économie et ça répondra encore plus profondément à un besoin, une volonté de construire un projet personnel, un projet familial et ainsi de faciliter l'intégration de ces hommes et de ces femmes qui travaillent sur notre sol et qui vivent avec nous. Les sans-papiers qui travaillent dans les filières en tension seront bientôt régularisés. Le gouvernement apporte une première réponse ce matin. Oui, on vous révélait hier matin sur RMC que plusieurs ministres étaient favorables à la régularisation des sans-papiers qui travaillent déjà en ce moment dans les métiers sous tension, la restauration par exemple. Et bien ce matin, Romain Cluzel pour RMC. Dans le journal Le Monde, le gouvernement propose la création d'un titre de séjour à cet effet. Oui, il faut que le travail redevienne un facteur d'intégration, lance le ministre du Travail Olivier Dussopt. Concrètement, un sans-papier pourra obtenir un titre de séjour en démontrant qu'il travaille dans un métier en tension, par exemple dans le bâtiment. Ces travailleurs immigrés bénéficieront ainsi d'une protection sociale adéquate, assurent les deux ministres. Et cette demande pourra se faire sans passer par l'employeur. L'objectif du gouvernement est double, augmenter l'immigration de travail pour combler les secteurs en manque et inverser le rapport de force avec les employeurs qui trouveraient un intérêt à maintenir ces salariés dans la clandestinité. C'est aussi un signal aux autres groupes de l'Assemblée nationale pour tenter de convaincre les oppositions de voter le texte en début d'année prochaine. Et l'exécutif anticipe déjà les critiques venant du Rassemblement national. Ce sont des postes déjà occupés par des travailleurs en situation irrégulière justement parce qu'ils restent vacants. On ne peut pas nous faire le coup du travail volé aux Français, insiste Olivier Dussopt.